ايس ڊي او صاحب ته چيو ڪچي آبادي وڃ، ڪچي آبادي ۾ ته ڪو ٿنڀو ئي نظر ڪونه ٿو اچي. فون ڪيانس ڀلا. صحيح آ صحيح آ صحيح آ صاحب هتي آندو ئي تان آهي تان جا ڪم نه ٿيندا ته ڀائي ڪنهن جا ٿيندا. مان نئون لائين ۾ نه مون کي رستن جي به خبر ڪونهي. ٺيڪ آ سر ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. هن نڀاڳي لائين مين فون ڇو ڪئي آ. Hello. Sir S D O صاحب سلام عليڪم. وعليڪم سلام ڏي خبر پڄي وئين. ها سر ڪچي آبادي تان چيو نه. ها ها ڪچي آبادي. مان اتي پڄي ويو آهيان. اتي ڏس ميون جا واڙا آهن. جي جي ها اتي واڙا واڙا به آهن ميون جا اتي ئي پڄي ويو آهيان مان سر. ٿورو اڳيان ويندين اتي ئي ٿنڀو اٿئي. ها وڏي بدبو آهي هتي ڪچرا بچرا پيا آهن معنيٰ. ڪچي آبادي ۾ ڌپ نه هوندي ته اڙي ڇا هوندو. جي جي سر. ها سر ها نظر اچي ويو نظر اچي ويو ٿنڀو نظر اچي ويو. ٺيڪ آ سر مان ٿنڀيڙ پڄي توهان کي ڪال ڪيان ٿو. ٺيڪ آ ٺيڪ آ. اوڪي سر. يار صاحب به بادشاهه ماڻهو آ اهڙي ڪچري ۾ گند ۾ ڪيڏي مونکي موڪليو اٿئي ڌپ ۾. اڇا هي آ ٽرانسفارم هي آ اهو ٿنڀو. تارون الائي آهن ڪنهن جون ڪٽڻيون آهن. صاحب کي فون ڪيان. يار ان وري نڀاڳي جي فون اچي وئي. ها. ها سر ٿنڀيڙ پڄي ويو آهيان سر تارون ته الاهي آهن ڪهڙيون ڪٽڻيون آهن سر. بابا اهو ڳالهه ٻڌ اهو عدنان صاحب جي به لائيٽ تان نه ڪڍجان ٻيو هوندئي رحمان صاحب ها ها بابا آئون پويان هوندئي جان پلازا جان پلازا جي به تار نه ڪڍجان هنن جي خاص پارت هجئي. ٺيڪ آ. صداقت چانڊيي جي به تار نه ڪڍجان بابا. سر انهي جو ته چار لک روپيا بل آيو آ سر. چار لک هجي يا 14 لک هجي يا 40 لک هجي جيڪو مون توکي چيو آ اهو ڪر نه تون. ٺيڪ آ سر. ها اهي سڀ پنهنجا ماڻهو آهن انهن جون دعوتون واوتون پاڻ کائيندا آهيون. پوء هي گند ڪچرو آهي نه ڪچي آبادي. ها ڀائي اهي سڀ ڪٽي ڇڏ. توهان چئو ٿا ڪچي آبادي وارن جون تارون ڪٽيو اهي جيڪي بنگلي وارا آهن انهن جون نٿا ڪٽرايو ڇو سر. بابا جيڪو توکي مون چيو اهو ڪر تون. باقي سڄي ڪچي آبادي جي لائيٽ ڪٽي ڇڏ. نه سر مان نوڪر توهان جو مان ته ملازم آهيان ننڍڙو پر هڪڙو عرض هو منهنجو ته غريب ماڻهو هتي ايڏا رهن ٿا انهن جون تارون ڪٽيان باقي جيڪي بنگلا اي سيون ٿا هلائين انهن جون ڇو نه ڪٽيان سر. نه تون ڇڏي ڏي نه غريبن جو ڪو پاڻ ٺيڪو کنيو آ ڇا ڪٽ سڀني جون. ٺيڪ آ سر ٺيڪ آ. تون گهڻو اڏڻ جي ڪوشش نه ڪر چار ڏينهن مس ٿيا آهن جمعو جمعو اٺ ڏينهن ٿيا اٿئي تون جيڪو آهي سو وري مون سان ٿو ڳالهائين. اوڪي اوڪي. جيترو توکي چيو اوترو ڪر. وڏي ڳالهه آهي ڪچي آبادي وارن جون غريبن جون تارون ڪٽ باقي جن جا چار چار لک روپيا بل آهن انهن جون نه ڪٽ. لائٽ ڇو بند ٿي وئي؟ هيڏي ته بلف ٻرن ٿا پيا منهنجي لائٽ ڇو بند ٿي وئي؟ اڙي اهو واپڊا وارو بيٺو آ ڏسانس. ابا ابا هي تار منهنجي ڇو ڪٽيئي؟ ڪهڙي تار چچا تنهنجي؟ هي منهنجي آ نه اها تار. ڀاء ايس ڊي او صاحب جو حڪم آهي ڪچي آبادي جون جيڪي به تارون آهن اهي ڪٽي ڇڏ. ڀائو هن بنگلن جون توهان تارون ڪونه ٿا ڪٽيو جيڪي اي سيون ٿا هلائن ۽ غريبن جون وڃي تارون ڪٽيو جن جي ڪري اسان بل ڀريون. آفيس ۾ وڃي ڳالهايو مون سان ڇو ٿا بحث ڪيو. بابا بل ٿو مان پياريان انهي ڪري مون کي تو ايس سان ڊي او ڳالهايان صاحب ٿو. حڪم ڪيو آهي تارون ڪٽ ته مان ڪٽيان ٿو. پوء هو جيڪي اي سيون ٿا هلائن. اي سيون ٿا هلائن اهي ڄاڻن صاحب وارا ڄاڻن مان ڇا ڪيان مان ته لائين مين آهيان نه ڀاء. بابا مون وٽ ته بل آهي نه. تنهنجو بل ڪليئر آهي. ها. کڻي آ بل مان ڏسان. ها مان کڻي ٿو اچان. کڻي آ. ابا هي بل ڏس. کڻي آء چچا بل. ها ابا. ڏسان ٿو هڪڙو. چاچا ببلو ڪير آ چاچا ببلو؟ ببلو مان آهيان ٻيو ڪير آ؟ اڇا. او چاچا توڏي 1400 روپيا بقايا آهن بقايا. بابا هي 1400 روپيا ته بقايا مون ڏي آهن. ها. پر جنهن ڏي 14 14 لک روپيا آهن انهن کي توهان ڪونه ٿا چئو ۽ 14 سون واري کي ٿا توهان چئو ته ڪا قيامت ته ڪانه اچي وئي ابا. چاچا هاڻي مون کي صاحب جو حڪم آ مان ڇا ڪيان. ابا ڳالهه منهنجي ٻڌ هي ڏس ڪچرو سيلاب اچي ويو آ ڪونه ٿا کڻن هي روڊ ڏس اهو اتي سالن جا سال ائين پيو آ هي مان هن جهوپڙي ۾ ٿو رهان ڊينگي مڇر ٿا لڳن. چاچا هاڻي منهنجو ڪچري سان ڇا وڃي اسان واپڊا وارا آهيون هي بلديا وارن جو ڪم آ روڊ جو ڪم انهن جو آ روڊ وارن ٺاهڻ وارن جو. بابا ڳالهه ٻڌ هڪڙو مان بلڊ پريشر جو مريض ٻيو منهنجا وال بند. مان بيمار ماڻهو، وري هڪڙو منهنجو پکو ٿو هلي، هڪڙو بلف ٿو هلي، سو به رات جو مان بند ڪري ڇڏيندو آهيان. پوء به توهان مون سان ايڏو ظلم ٿا ڪيو. چاچا مون کي صاحب حڪم ڪيو آهي، مان هڪ مزدور ماڻهو آهيان، مان پاڻ منهنجي 14 15 هزار رپيا پگهار آهي، هاڻي جيڪو مون کي حڪم ملندو ته مان اهو ڪندس نه، مان ڇا ڪيان؟ بابا هو جيڪو بنگلو ڏيو اهو پويون آهي نه. اهو جيڪو سامهون ڳاڙهي ڪلر وارو. سامهون ڳاڙهي ڪلر وارو. ها. ان جي پاسي ۾ آ فڪيٽري. فڪيٽري آ. ها گٽڪن جي. گٽڪن جي فڪيٽري. گٽڪن جي هاڻي اهي به ڪنڊي تي ٿا هلائن بل ته ڀرين ئي ڪونه. اري انهن جون ڇو نه ٿا ڪٽيو. جو مون غريب سان ظلم ٿا ڪيو هن جهوپڙي ۾ اچي اهو تار ڪٽيون هليا وڃو. چاچا مان تنهنجي تار هينئر هڻان ٿو ٺيڪ آ. باقي سڀاڻي اگر ساهه وارا اچن ته منهنجي نالي انهن کي نه چئجانء. نه. مان انهن کي ٻڌائيندم ته مان سڀ تارون ڪٽي آيو آهيان. ٺيڪ آ؟ صحيح. باقي تنهنجي تار مان هڻان ٿو. باقي سڀاڻي ڪير اچي پڇي ته انهن کي ائين نه چئجانء ته منهنجي نالي مان انهي هڻي ڏني آ. چئجانء مون پنهنجو پاڻ هنئي آ. مهرباني الله سائين توهان کي خوش ڪندو سدائين آباد هوندو. باقي سڄو ملڪ ٿو ڪنڊيون هڻي. ابا اهي ڏس نه فرجون ٿا هلائن، ايسيون ٿا هلائن، پکا ٿا هلائن، هڪڙي هڪڙي ڪمري ۾ ٻه ٻه ايسيون. صحيح آ چاچا توهان صحيح ٿا چئو پنهنجي جڳهه تي هي وٺو توهان وڃو مان بس توهان جي تار هڻان ٿو ۽ ڪير پڇي به ته منهنجي نالي نه ٻڌايان ته انهي منهنجي تار هنئي. مهرباني مهرباني الله سائين توهان کي خوش ڪندو سدائين ٺيڪ آ آباد چاچا هوندو ٺيڪ آ. مان وڃان منهنجي هڻ تار ته مان وڃي پکي تي سمهان وڃ ابا چاچا وڃ تون وڃ. گرمي لڳي پئي آ. وڃ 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 هلو ته اسان مجبور هون ڇا ڪيون. صاحب کي فون ڪيان. هلو. سر مان ٽوٽل ڪچي آبادي لائيٽ ڪٽي ڇڏي آ. شاباش سڀ ڪٽي ڇڏيئي. جي سر سڀ سڀ سڀ. شاباش شاباش. ۽ سر جيڪي توهان منع ڪيو بنگلي وارا انهن جون نه ڪٽيون. بابا انهي بنگلي وارن کي پاڻ کي خاص خيال رکڻو آ پنهنجي روزي روٽي هتان پئي هلي تون سمجهي ڳالهه کي ڇو نٿو. ٺيڪ آ سر. سر هتي جا غريب ماڻهو آهن جن جا 14 سو روپيا بل آ سر فقط انهن جون به لائٽون اسان ڪٽيون آهن جن جا 14 لک روپيا آهن انهن جا نه ڪٽيون آهن. بس 14 سو هجن يا 14 لک هجن تون ڇڏي ڏي نه غريبن جو ڪو پاڻ ٺيڪو کنيو آ ڇا ڪٽ سڀني جون. ٺيڪ آ سر ٺيڪ آ پر سر انهن غريبن جو ڇا ٿيندو. تون اڙي ٿو غريبن جو همدرد نه ٿي. ٽي ڏينهن مس شادي ڊيوٽي تي آيو آهين تون وري هينئر جيڪو آهي سو مون کي ٿو سمجهائين. جيڪا به توکي چيو آهي ڪن ڪچرو آهي ڪچي آبادي جو سڄو ڪٽ اهو. مون کي سڄو ٿنڀو صاف کپي. باقي جن جي منع ڪئي تنهن انهن جي نه ڪٽجان. ٺيڪ آ سر. ٺيڪ آ بس ٺيڪ آ. هاڻي لڳي ٿو تون ترقي ڪندين. تون پهرين ڏينهن تي ڪم سٺو ڏيکاريو آ. نوان نوان اچن ٿا وري اسان کي ٿا سمجهائين. مٿي ۾ سور کڻي وڌو اٿن. نظام ئي اهڙو آ اسان جو ته اسان ڇا ٿا ڪري سگهون. سڀ رشوت کايو ٿا وڃن. غريب غريب اڃا رهندو غريب امير رهندو امير. هلو.